تمالي عاوت أنا من ما يسرح خني من ما يجور كني إسخاء مس أكي خوينا خاتش قابت على خا اندابل نيرو عاوت أبز حزيزة بيدو مسر رأي تخويني وديو أفتح من جمرة أفتح من الزرقهم ومالت تمستر كتاي مالتيو لما عنتي كله قلت غيرك نقرأكمي نمنتاي أكي فيديو مسر إيطا رأس حزو إيسان بيدو وديو إيو مالتيو سلام كورات خطاتلتي ناشويتي تبزخونكم كميل لكم سلامتكم أنا سلامي إكسابير مسكن نسخاتكم لا أعبز لكم و سلامكم بزح ترف يوالا لين داولكو لما حتى دما بحدش بيدينا بزسن فيديو مسيقكم لكم نزا فيديو كجمروا لكم لايك بمقار جمريكم حدش تزخونكم دما سبسكرايب نداقوركم ቤተሰብ ኩኑ ኩሎክም ፈቱ ማለቲ ቤተሰብ ዝኾንኩ ድማ ላይክ ሸር ናግበርኩም አባራታትዑኒ እና ናፍት ትሕዝቶ ክብለኩም ለማዓንቲ ብዛዕባ አኪና ዓወት የመፀ ዘለኹም ማለት እዩ ዓወት ማለት ርኢኹም መሓዘኡ ረኺብዎ ነይሩ ከምዚ ዓይነት ስራሕ ንምንታይ ትሰርሕ ኢሉ ከነጋግሮ እዩ ረኺብዎ ነይሩ ማለት እዩ ግን ዓወት ከምቲ ንሪኦ ነበርና ብጣዕሚ ተባሳጭዩ ብጣዕሚ ስምዒታዊ ኮይኑ ብጣዕሚ ተናዲዱ ኮይኑ ምንም ነገር ከም ዘይገበሮ ማለት እዩ ብጣዕሚ ተናዲዱ እስኻሲ ወደይ ንምንታይ ኣነሲ ክትሓልፈለይኻ ኢሉ ብጣዕሚ ማለሲ ይተኣማመነልካ ነይረ ግን ካልእ ኮይኑ ባንጻሩ ብጣዕሚ ኻ ኣስቃባጭ እንታይ ነገር ስለ ዝረአኻ እንታይ ዘሰንብድ ነገር ስለ ዝረአኻ ኢኻ ከምኡ ኢልካ ተስቃበጭ ነርኻ ኢሉ ብጣዕሚ ተናዲዱ ማለት እዩ ኣነ ካብኻ ከምዚ ኣይፅበን ኣስመሳይኻ ስልውጥኻ ኢሉ ምናምን ብጣዕሚ እዩ እንዳተናደደ እንዳኮረየ ነይሩ ማለት እዩ ግን ሕጂ ማለት እዩ ኩላትና ንፈልጥ ነበርና ዘደንግጽ ነገር ማለሲ ምስኣኪ ኣጻይዎም ነበረ ማለት እዩ እቲ ምስጥር ለማዓንቲ ኣዛ ቪድዮ ኩሉ ተጋሂድሎ ማለት እዩ ዓወት ነቲ ቪድዮ ምስራእሲ ከመይሉ ክጻወሮሲ ኣይከኣለን ማለት እዩ ዝኹሉ ነገራት ከመይሉ ክኸውን ክኢሉ ብኸመይ ምኽንያት ኢሉ ክጻወሮ ኣይከኣለን ወዲቁ ማለት እዩ ከመይ ትልኩም ቤተሰብ ናይ ክጻወሮ ይኽእል ኣጋጣሚ እቲ ዝረአዮ ቪድዮ እውን ማለት እዩ እቲ ዝረአዮ ቪድዮ እውን ከምዚ ኣብዚ ሰዓት ከቢድ እዩ ትክክለኛ እዩ ማለት ብዙሕ ሰብ ዝሽወዳሎ ማለት እዩ ኣብዚ ሰዓት ኤኤል ዝበሃል ኣሎና ናቱም ክኾን ይኽእል ንኦም ንምጽላእ ንኦም ንምንዳድ ንኦም ንምፍልላይ ንኦም ንምርሓቅ ተባሂሉ ዝተሰርሐ ቪድዮ ክኾን ይኽእል እዩ እዚ ግን ዝዝረአዮ ግን ዓወት ከኣምኑሉ ይኽእለይ ጭራሽ ናብ ርእሱ ምስሓት ኮይኑ ማለት እዩ ወዲቁ እዩ ንምንታይ ከምዚ ዓይነት ሕማቅ ነገራት ክትርኢ ከለኻ ኣነ ባዕልኩ ወይና በልካ ብጣዕሚ ዘሰንብድ ቤተሰብ ማለት እዩ ኣኪ ትኽክል ከም ዘይኮነት ስሕተት ከም ዘይኮነት ዓወት ነውሱ ከም ዝኣምን ምንም ዓይነት ስሕተት ከም ዘይፈጸመ 4 ነጥቢ 100 ተኣማሚኑ እዩ እንዳመጎተ ነይሩ ዓወት ማለት እዩ እንዳመጎተ ነይሩ ዓወትና ዝነገራት ዝክርኢ ከሎ ግን ክቆጻጸሮ ኣይከኣለን ብጣዕሚ ሰንቢዱ ማለት ንባዕሉ እውን ክፈልጥ ኣይከኣለን ማለት እዩ ካብኡ ኩሎም እዮም ደንጊፆም ኣኪ ደንጊፅ ንባዕሉ ዝመሓዝኦ ደንጊፁ ማለት እዩ ማለት ሳቶም እዚ ኣይተጽበዩ ከምዚ ክወድቕ እዩ ገሊሎም ኣይተጽበዩ ወይ ንምንታይ ኣነ ምንም ዝባዕልኮ ነገር የብለይን ምንም ኣነሲ ነብሰይሲ ይፈልጣየ ኢሉ ስለዛረብ ነበረ ከም ኢሎም ማለት እዩ ምንም ከምዚ ክኾን ኢሎም ኣይሓሰብዎ ነይሮም ቤተሰብ ማለት እዩ
ግን حقك إذا سنبد مالت لي وعلك ينجر كتر خلى خاسي بتعمل إذا سنبد بتعمل يون سنادج مالت كم يزي سنبد زغل نجر كبيد نجر ندارئ مخعني نقو أب هيوتسي أب حدا جازود ندارئ كميل إزاي دنقت كميل إزاي سنبد كم تو أن إحنا نسمع نورنا تبيدو بتعمي حما كم زخنا مع رأي تبقاس كأبولا خم زي خيل تناجر وزعار كنا مالتي حجز نقرات ذكر خلا بتعمي اكسنبد بتعمي اقراخات وانسي بتالي زي وحالة نقرت خوينسي كدني خسنبد مالتي بخامي تفزي مزنقرات زي بخامي أنا اللي فلت أش بخامي تفطير زنقرات زيلو أمونغ حسابات كوتر كدنيو مالتي نمنتاي بيتسب اسخاب لي تفلت أنا قرات بلي وعلك أي نقرات مخ علي تفلت أسي كم زعانت بتجبت أتتحزل كاخترخو هلغا بتعمي زي السنبد حجزو العزيز سخيرون يرخوني خيل مستستني يرخوني خيل هيفلتني مالت حانت قالك عنيزي بتفترو قالسي عند حرفتي عند حرف كراسي حيا لي بحال ويك عني كفاءات كبري عند حرها اللي واون نودسك تودقة خيليا أمس أودياسك تأتوت خيليا أنا زي نقرات زي أكاد إمغو كواني خيل حاوت نسو بزي تردو بزي فلتو من قدسي زي نقرات زي أكاد إمغو كواني خيليو زخاني يخون كين أب هيوتي يستعزو كلو زخاني نقر إخا زخاني نقر إخا سيقتها نفس اللي أختخد لي خون كاسي إهين مهين كتبها الكم ذلك زخاني نقر كترادة خم ذلك مالتيو ناب أسيك توستي والكان إهين مهين كتبها لك مالت تأمامينك بحانساف كتنبر نابرا كم رزقا مرداد مسلو ويلي منك كارز مسلو وسيا لن مالتيو نمنتاي بمرد إذا فتحوا النجار مالتيو زرا أنا كبلا زخل زنقرات زي بزي فلات أو بزي فلات حوات تسرح كوخانس للخل أكيد تترد له هين مين تتبهالو زي رم طفعته ونسلا زي لا طفعته عريمو يقرتا خلك حنت معلتي مالت تردي ومالتيو إن ترد له كوزين دحلي تزي تجاقاجو اسخا خمس كير خان اسخا خمس كير مناولكم انت زي تجاقاجو دسي بالنيري بالمالتيو نسخم كبيتسب مالتيو زابيدي زياتنا تكاتاتو لبيتسب عاوز قداي زي ستهيتولو مالتيو عاوز قوارق نعدي نيرو ويكعني جيكايو أو كومنت بوتا صحف لي نمنتاي نعدي جيكا زولكم لكم مالتيو مالت مالكوا مسعركم متشي كميلو خمس الناقرة ريخم خمنا بهدأت يكرر نيرو ويكعنيس كم تتمالي استرادة أو كم تتمالي زواقعيو كومنت كتصحف لي دليا مالتي شير مقارونة يترسعو مالتيو كم أول نزا كان لحدش تزخونكم سبسكرايب نقار بيتسب كنولو كولوكم يفوت مالتيو أو كسالي بيجينا كساب الرقب كل نقر السلام كوينو كساب الرقب سلاي كنيات كولوكم يدلي مالتيو إنا أشاو